اڄ میرا دل آہدا ہے، مظفر ڳڑھ میرا گھر ہے، میرا علاقہ ہے، میرا وسیب ہے۔ جیڑھے امتی ٻیٹھے ہو، میں ساریاں دے اڳوں ہتھ پیا بنداں، اڄ دے بعد سیدزادی دا جنازہ پڑھیا کر۔ چاچا، میں کوئی شرط نہیں رکھی، میں نہیں آکھیا سیدزادی امیر ہووے یا غریب ہووے۔ میں آکھیا جتھے ہی مرے، ہک واری دھیاں رلا کے ڳیا کر۔ کوئی میرے کول پچھیا، محسن رضا، توں سیدزادی واسطے اتنیاں منتاں کیوں کریندیں؟ اس نوں میں محمد دی دھی دی وصیت سݨاواں ہا۔ ترٹے ہوئے ہتھ بنھ کے آہدی ہے، یا علی، میرے جنازے دا اعلان نہ کراویں۔ آہدی آئی، میرا جنازہ اس ویلے چاویں جیلے مدینے آلیاں نوں نندر۔ ہائے، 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 ہائے۔ بھئی کمال روحانیت ہے۔ اللہ تہاݙا بھلا کرے۔ اللہ عزت دی، بسم اللہ۔ زندگی ݙیوے شاہ، میں نوکریاں ݙیواں۔ میں بڑے حوصلے، بسم اللہ با۔ آہدی آئی، میرا جنازہ اس ویلے چاویں جیلے مدینے آلیاں نوں نندر۔ لالا وݙا تو بسم اللہ۔ اچھا، میں نوکری ݙیواں۔ ترٹے ہوئے ہتھ بنھ کے آہدی آئی، یا علی، میرے جنازے دا اعلان نہ کراویں۔ او میرا جنازہ اس ویلے چاویں جیلے مدینے آلیاں نوں نندر آوے۔ اللہ شالا بھلا کرے یار۔ الحمدللہ، الحمدللہ۔ چاچا، اڄ 10 رمضان ہے، مینوں قسم چاوݨ دی لوڑ تاں کوئی ناہی۔ کوئی سنی ٻیٹھا ہے تے میری ڳل غور نال سݨے۔ ساݙے معاشرے دا مزاج ہے، سانوں ݙوجھی شادی کوئی نہیں کرݨ ݙیندا۔ انج ہتھ بنھ کے آہدی آئی، میرے بعد شادی کریں۔ سید آہدا ہئی، کیوں کراں؟ آہدی آئی، میری حسرت ہے، میں چاہنی ہاں میریاں دھیاں دے بھرا ڈھیر۔ میرا جو کوئی نہیں، مسلماناں مینوں اتنا ماریا ہے، میں سڄے ہتھ نال تسبیح۔ ہائے، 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 ہائے۔ اللہ روحانیت قائم و دائم رکھے، شالا بھلا ہووے۔ میں بھرا دی نوکری نے، میں بسم اللہ کراں، بس ختم بابا۔ اتنا ہی میں پڑھنا ہئی، میں آپ بانی ہاں۔ میرا عزیز ہے، میری حوصلہ افزائی واسطے آئے۔ ترٹے ہوئے ہتھ بنھ کے آہدی آئی، میرے بعد شادی کریں۔ سید آہدا ہئی، کیوں کراں؟ آہدی آئی، میری حسرت ہے، میریاں دھیاں دے بھرا ڈھیر۔ او میرا جو کوئی ناہی، مسلماناں مینوں اتنا ماریا ہے، میں سڄے ہتھ نال تسبیح نہیں۔ اللہ بھلا کرے، اللہ بھلا۔ ویکھو نا، ہر بندے دی اکھ وس پئی ہے۔ ایہا ہوندی ہے مجلس دی روحانیت۔ اللہ شالا اے روحانیت قائم و دائم رکھے بابا۔ بھائی مختار، اڄ میرا دل آہدا ہے، میری ذاکری دی ابتدا ای چوک قریشی توں ہوئی ہے۔ اے میں علم تے ہتھ رکھ کے پیا آہداں، اڄ تیری دھرتی تے دعا پیا منگداں، اپݨے عزاداراں نوں آکھ، ہک واری آمین آکھسن۔ دعا منگی کرو، شالا دھی اس ویلے مرے جیلے پیکے وسدے ہووے۔ ہائے کرو یار، ہائے کرو یار۔ الحمدللہ، الحمدللہ۔ کیا روحانیت ہے۔ دعا منگی کرو شالا۔ بسم اللہ، بسم اللہ۔ میں نوکریاں ݙیواں بابا۔ دعا منگی کرو، شالا دھی اس ویلے مرے جیلے پیکے وسدے ہووے۔ وݙا پاکستان واحد ملک ہے جس ملک اچ محمد دی دھی دے قاتل دا ناں کوئی نہیں چاوݨ ݙیندا۔ چاوݨا ہی ضرور ہے۔ جتنے ٻیٹھے ہو ماتم کر لوے آئے، مقتولہ طاق دیاں ضرباں دی اوکھی پیو پتراں دفنائی، او ہائی خطرہ قبر لٹیجݨ دا۔ کفارہ ہے۔ آہدی ہئی نشان مٹا چھوڑے میرا بھرا کوئی۔ آہدی ہئی کہیں نوں پتہ نہ لڳے جو زہرا کتھے دفن۔